نام شبیر رخشانی، ادا مئے اسٹال لگتا ادارہ تعلیم و آگاہی ءِ۔ تو ما بیسیکلی رائٹر ایں۔ او منی انو کتابے اتکا ماں کا اسکول، یعنی مات ءِ وانگجاہ۔ تو ادا ما یک زہگانی اسٹالے جستیں جتا۔ مئے کرا یک بلاہیں چی ہستیں کہ زہگانی لبزانک مئے کرا گار انت۔ تو وہدے کہ زہگانی لبزانک گار بیتیں تو زہگ چون اے نیمگا کار؟ کیونکہ باندات مئے ہمیشہ ہمیں گوں۔ پدا مئے یک گلگے ہستیں کہ جی، زہگ وانگ ءِ نیمگا نہ۔ بھئی زہگارا آگی لٹریچر رسی تو زہگ وانگ ءِ نیمگا کار۔ تو ادا ما ہمیں ایکٹیویٹی جستیں، یکے ہستیں کتاب ہوں اور دگہ جستیں چی گوں ہواریا آرٹ ءِ بھی ایکٹیویٹی کنگا ہیں۔ آرٹ ایش انت کہ منی جند ءِ جو اسٹوری بک انت، آئی جستیں اسکیچ کرتگ، پرنٹ کرتگ، پدا زہگاناں جستیں رنگ داتا کہ آ جستیں ہمیشہ وتی تب ءِ کلر ءَ بداں۔ تو زہگ جستیں جتا جتائیں چے کنگا ہیں، اسکیچانی جستیں کلر جوڑ کنگا ہیں۔ اور ایشی چہ جستیں یک چیزے ہمیں چیز بیتیں کہ زہگ جستیں کسہ ءِ نیمگا بیت۔ بازیں زہگاں ادا کائیں، ما جست گرن کہ شما کسہ زانے نہ زانے؟ تو گوشن ما نہ زانم۔ گوشی اے ٹریں گوادرا شما کسہ نہ زانے، آیا گوادرا کسہ چٹتگ؟ تو ایشی مطلب ایشی یک ڈسکنیکٹیویٹی ہے نا۔ نو زہگارا دوبر گوں کسہاں کنیکٹ کنگ کہ بلوک ءِ گوں نواسگا چونی کنیکشنی بوتا، خاص کر شپائیں ٹیما نشتا کسہ جتا۔ تو مئے کرا درا زہگانی جستیں کسہ ہاں۔ تو ما لوٹا کہ اے نیمگا بیں اور اے سہ چار روچ جو کتب میلہ، ایشی تا ہر کا کہ کہتے ہیں وتی گونڈوا لازم بیاریتے۔ منتوار۔ بلوچستان کی تازہ ترین خبروں سے باخبر رہنے کے لیے گدروشیا پوائنٹ چینل کو یوٹیوب پر سبسکرائب کریں اور فیس بک، انسٹاگرام اور ٹک ٹاک پر فالو کریں تاکہ آپ سے کوئی خبر رہ نہ جائے۔